السلام علیکم منی سنگتاناں، مسلم حمل ءِ انٹرویو گرگ بیگ ءَ او انٹرویو ءِ توکا مسلم حمل چے گوشگ ءَ وتی سنگت دوست یاراناں، اشکنے چے گوشگ ءَ مسلم حمل۔ جی ہو۔ سرا، گڑا آ وہدی ڈاکٹراں چے گوشتا؟ آ وہدی سر ڈاکٹراں گوشت کہ منی آپریشن کتگا، کڈنی توکا اسٹون بوتگا، اسٹون آئی کشتگا تا۔ صحیح۔ باقی گردہ آ ٹائم صحیح منا چلگا اتاں۔ پدا دوبارہ کستے گردہ پدا خراب بوتا، ڈائلسس کنگ لوٹتے۔ صحیح۔ کارش لدا۔ اچھا، ڈائلسس یا پر چچو وہد ڈائلسس بوتا؟ تقریباً 4 ماہ یا 6 ماہ تک ہمے چلتا۔ صحیح۔ جی ہو۔ گڑا انو کہ تو ادا اتکگے اسپتال ءَ، اے پرائیویٹ اسپتال ءَ، باز ایشی ہرچ و درچ ہم باز ایں۔ ڈاکٹر چے گوشگ کہ انو تئی گردہانی اے وہدی کنڈیشن چی ایں، چے بوگ لوٹی، چے کنگ لوٹی شا؟ میڈیکلی مطلب شنی واسطہ چے بوگ لوٹی؟ انو ایشی کہ شروع ءَ روچ کہ ما اتکگیں ادا، ادا کہ اتکگیں ادا تقریباً آئی گوشتگ کہ تئی لاسٹ اسٹیج ءَ۔ اچھا، گردہ لاسٹ اسٹیج۔ لاسٹ اسٹیج ءَ، لاسٹ آخری اسٹیج ءَ۔ اور مطلب ہچ وڑا کستے دگہ ہمراہداری کنگ ءَ تیار نہ بوتگ۔ آئی ءَ وہی پدا گوشتگ کہ ما ٹریٹمنٹ کناں ترا، تو بہتر بئے۔ ٹریٹمنٹ کنگ ءَ چہ رند نوں پدا گوشگ ءَ یک روچے 60% بوتا، پدا 70 بوتا، ہمے وڑا آستہ آستہ امپروو کنان بوت کہ بلے ایش کہ چی گوشنت، کڈنی، مطلب، ایشانا، ایشان بدل کنگ المی انت۔ جی ہو، جی ہو، دوئیں، دوئیں بدل کنگ، جی ہو۔ گڑا تئی کرا چوشیں، مطلب، اگاں بدل بہ بنت، یک دو سوال کا، یکے وا ڈونر ئیگی، ڈونر یکے، خدا تعالیٰ ترا برات داتا، مردم داتا، خاندان تئی مزنیں فیملی، جی ہو۔ بلے مزنیں خرچ و درچ کہ زرے۔ جی ہو۔ گڑا ڈاکٹر گوشتگ کہ ایشی ہرچ و درچ چنچو کیت؟ ایشی ہرچ و درچ ما مطلب جست نہ کتگ۔ بلے، مطلب، اے مزنیں یک ہرچ و درچے مئے چاروک گوشداروک وتی پرائیویٹ اسپتال یا اگر کڈنیانی کیس ریپلیسمنٹ بی یا کیس بدل کنگ با، گڑا آہانی واسطہ یک مزنیں ہرچ و درچے بی، مزنیں ہرچ و درچے لوٹی۔ گڑا اے اسپتال کہ تو انو داخل ئے، ادا گوشگ کہ اگاں وھدے کہ اے پروسیجر دیما برگ بی، ہمدا پروسیس کنگ با یا انگت ترا دگہ پرائیویٹ اسپتال ءَ روگ لوٹی؟ انگت دگہ پرائیویٹ اسپتال ءَ روگ لوٹی۔ گڑا ترا ڈاکٹراں اے دریگت ءَ گوشتگ کہ کدی نہ تک تو انتظام بکنے، مطلب زر ءِ انتظام ءَ بکنے اور تو کہ است ڈونر ءِ انتظام ءَ بکنے؟ جی، منا گوشگ ءَ کہ ہمینچو جلدی تو کت کنے، تئی واسطہ ہمینچو بہتری ہے۔ پرچا کہ تئی گردہ مطلب آخری اسٹیج ءَ ڈیمیج ءَ، وتی آخری مطلب اسٹیج ءَ تو بلے تو 24 تاریخ ءَ، 24 تاریخ ءَ اتکگے ادا، 24 تاریخ ءَ اتکگے ادا داخل ئے۔ گڑا اے تنی وھدی ترا چوشیں فنکارانی ادارہ یا ازمکارانی ادارہ یا سرکاری مردم یا وزیر یا اتھارٹی پرسن یا چوشیں دلسدکی داتا، حال احوال کتگ کہ ما تئی علاج ءَ کنیں یا تئی علاج ءِ سلسلہ ردا ترا کمک کنیں یا اسپتال یا گوشگ بی کہ اودا تئی فری علاج کنگ بہ بی یا تئی کڈنیانی انتظام کنگ بہ بی، اے ترا کسے دلسدکی دات؟ نہ، نہ، نہ سر، کس ءَ اے وڑیں گپ نہ کتگ، کس ءَ دلسدکی ما نہ داتگ، ما وتی پر وت اتکگیں، وتی وڑا وتی علاج ءَ کنگ ءَ خدا۔ سلامتی بلوچ راج، شما گندگ ءَ بلوچی ءِ مزن نامیں گشندہ مسلم حمل اے وھدی اسپتال ءِ تحت ءِ سرا وپتگ۔ شمارا کسے اگاں مسلم حمل ءِ گوما حال احوالے کنگ بیت تو ما آئی ءِ کسے ءِ آئی ءِ جند ءِ نمبر ءَ شمارا دات کت کنیں۔ یا شما گوں ما حال احوال بکنے، بلوچ میوزک پروموٹر سوسائٹی وتی وسا وتی کوشش ہم کنت، ہما جاگہ کہ آئی ءِ دست رسی ہما مردم کہ آ متعلقہ فیلڈ ءِ مردم آں، آہانی گوما حال احوال کنت۔ انچو کہ شمارا معلوم ہے، واجہ استاد حمل دیر ایں گٹگانی مریض ایں۔ او انو کہ استیں ایمرجنسی آتکا دا تاج کمپلیکس ءَ داخل ایں۔ ما سوسائٹی سنگت ءِ وجہ اسحاق خاموش، ما عارف حکیم اتکیں استاد ءِ حال ءِ گرگا۔ مئے گپ رپ ہم بوتا ایدگہ ادارہانی گوما کہ استاد ءِ کمک کنگ بہ بی۔ انشاءاللہ زوت ءَ چہ زوت ہرچی کہ مئے بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءِ دستا بی و مئے سنگتانی، ما استاد ءِ الما کمک ءَ تو کنیں۔ چیزے گوشگ لوٹ ئے وتی راج ءِ واسطہ یا تئی ہما سنگت، کلوزیں سنگت ہستاں کہ باز جاگہ درملک ءَ دگہ جاگہ نشتگاں، بلکیں تئی حالا صحیح نہ، مرچی و حالا ضرور صحیح باں کہ سوشل میڈیا ءِ زمانگ ءَ، بلے اگاں کسے صحیح نہ انت تو آناں گوشگ لوٹ ئے، آ تئی واسطہ باز وھد ءَ پریشان باں، تئی جوانیں حالا اش نہ کناں یا تئی توارا اش نہ کناں، تو چے گوش ئے وتی گوشداروکاں، تو وتی راج ءِ مہلوک ءَ؟ ما گوشاں مردم حوصلہ وتی توکا پیدا بکناں۔ او غلطیں ہبر مہ پھیلائیناں۔ باقی دعا نیک وتی گون بکناں، کسے اگاں مارا تاوانے کت کن، گوں ہمراہداری کت کن، گوں ہمراہداری بکن، کسے ہمراہداری کت نہ کن، غلطیں ہبر بایدے مہ پھیلائیناں و غلطیں گپ مکناں۔ ہر جاگہ درود وش وشنام باتاں، سلامت باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ منتوار واجہ مسلم حمل، ما تئی واسطہ دعا کنیں کہ پاکیں ہاوند ترا وش و سلامت بکا، زوت وش و دراہ بکا۔ جی ہاں، شرمندہ شما گندے کہ سوشل میڈیا توکا مئے گشندہانی بابتا، مئے ازمکارانی بابتا وہدے آنی نادراہی ءِ حال شنگ بیت تو باز وہدا دروگی حال جلدی وائرل باں سوشل میڈیا ءِ تہا۔ چریشی چہ اے بی کہ آنی فیملی باز تکلیف ءِ توکا گوزی، آنی ہما کہ فینز استاں، آنی سنگت استاں، آنی مردم استاں، گیشتر۔ گوں شما دزبندی ایں کہ مسلم حمل ءِ واسطہ دعا بکنے، کسے کمک کت کن، یا ہمراہداری کت کن، اے اسپتالی معاملات اگاں شمارا ڈاکٹرے پجاروکے یا چوشیں اسپتالے کہ اودا شمئے وس روت کت کن کہ واجہ مسلم حمل ءِ علاج بوت کت کن، اودا یہ شریں پیمے علاج بوت کن، یہ ٹریٹمنٹ شریں وڑیا بوت کت کن، شما گوں واجہ مسلم حمل ءَ حال احوال کت کنے۔ سلامت بات۔